وئي. اچي وئي ابا. ڇا ٿي ويو ڇو ته وڃي ابا. اچي وئي. اچي وئي. اڙي نڀاڳو ڀڄو ڇو ٿا؟ ابا تو جو چيو ته اچي وئي. ڇا اچي وئي؟ ابا اسان ٻنهي ڀائرن سمجهو پوليس اچي وئي. اڙي ٻڏي مرو ٻڏي مرو. اڙي پوليس به اسان جي گهر ڇو ايندي؟ جو توهان گهر ڇڏي ڀڳا آهيو. بس ابا بس هاڻي ايڏو به ٺاهوڪو نه ٿي. پوء تون ڇو ڀڳين؟ ها پوء ٻڌاء ٻڌاء تون ڇو ڀڳين؟ مان ته توهان کي روڪيان پيو نه. خبر آ سائين خبر آ. تنهنجي بهادريء جا قصا ته پوري تر ۾ مشهور آهن. بابا سياڻا سچ چوندا آهن، جهڙا ڪانء تهڙا ٻچا. هاڻي جهڙو بهادر تون هوندين، اسان تنهنجا ٻچا هون، اسان به ته اهڙا هونداسين نه. اڙي هاڻي بڪ بڪ بند ڪيو، هلو ته هاڻي گهر هلون. پر ابا هڪڙي شرط تي گهر هلنداسين. ڪهڙي شرط؟ گهر جي اندر پهريان داخل تون ٿيندين. ڇو؟ اهو وري ڇا لاء؟ اهو ان لاء ابا، متان جو اندر پوليس ويٺي هجي، توکي پڪڙي وڃي. اسان گهٽ ۾ گهٽ ڀڄي ته وڃون نه. چالاڪ آهيو. مان پئي جيل ۾ دال کاوان، توهان ٻاهر پئي مرغيون کائو. بس نه ڀاء، اها اٿئي نه دليري. اڙي ايترو بزدل به مان نه آهيان، جيترو توهان سمجهو ٿا. اچو مون سان. ابا ناهڪ ناهڪ. اڙي ابا اڙي مري ويس. ها ٿو ڦاٽيس ادا، ها ٿو ڦاٽيس. او ڇورو ساهه پيارو آ، ساهه پيارو آ. ته ٺيڪ آهي ادا ته پوء هلو. هل ابا اڳ ۾ ٿي اڳ ۾ ٿي اڳ ۾ ٿي. مان چيو توهان کي مان کي هڪڙي سوچ آئي ته ڳالهه ٿي. پوء اڳ ۾ ائين ڇو نه چيئي؟ الا مان سمجهيو پوليس اچي وئي.